السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاݙا دوست لیاقت خان قریشی، تساں سارا ݙیہدے پئے ہو پروگرام انوکھی ڳالھ۔ اچھا سئیں، تہاݙا تعارف کرویسوں نظر حسین ہمدم نال، جیڑھے تعارف دے محتاج کائنی، ٹھیک ہے نا؟ سرائیکی شاعر وی ہن، ادیب وی ہن، دانشور وی ہن تے مقرر وی ہن، ماشاءاللہ۔ تے اے سٹیج تے ٻولیندے رہندن۔ تے میں انہاں کوں آکھساں کوئی سرائیکی دے بارے تھوڑا ݙسیسو تے کوئی اپݨا ہک سرائیکی ݙوہڑا وی سݨیسو۔ ٹھیک ہے جی ہمدم صاحب۔ لیاقت علی خان، ماشاءاللہ تہاݙا چینل سݨدوں، اچھا ویندا پئے۔ چینل تہاݙا بڑا اچھا طریقے نال ویندا پئے، میکوں خوشی تھی ہے۔ ابتدا دے وچ تساں میݙی دل آزاری کر ݙتی جو تساں چنڳا ٻولیندو۔ لیاقت علی خان، ٻولیندا پکھی ہے، بندہ الیندے۔ جی ہاں، پکھی ٻولیندے۔ جان میں ڳئوں ڈھکدی ہے، گݙا ہینگدی ہے، گھوڑی ہݨکدی ہے، ٻکری میکدی ہے۔ اگر میں انسان ہاں، الیندا، ٻولیندا کائنی، ٻولیندا پکھی ہے، تتر ٻولیندے، پکھی ٻولیندے۔ جب تک ہݨ جو اساں آکھݨ پئے ونڄوں سئیں، گݙا ہݨکدی پئی ہے تے گھوڑی ہینگدی پئی ہے تے گݙا ہݨکدی پئی ہے، لوک ساکوں پاڳل سݙیسن۔ لیاقت خان۔ اساکوں سرائیکی دا علم کائنی، لیکن تساں مہربانی، تہاݙی شکریہ، تہاݙی دل آزاری تھئی ہووے تے میں معذرت چاہنا پہلے ایڈوانس نال۔ ہاں، ہاں، میݙی ابتدا تساں دل آزاری، میݙے بھراؤ، کوئی ڳالھ کائنی۔ جب تک بنیادی طور دے اتے اساں اپݨے سرائیکی قاعدے کوں، سرائیکی گرامر کوں ٹھیک کائنا کریسوں، اساں اپݨی پہچاݨ کائنا کروا سڳسوں۔ بالکل صحیح ڳالھ۔ جو بھئی جانوریں دے وچوں بھئی مینھ تے ڳئوں ڈھکدی ہے، بھئی گݙا ہینگدی ہے، گھوڑی ہݨکدی ہے، بھئی ٻکری میکدی ہے، ٻلی میاؤں کریندی ہے، کتا بھونکدے، انسان الیندے، بندہ الیندے۔ تساں پراݨے بندے وے، سرائیکی دا بہتر ڄاݨدے۔ ہاں، جانور ڈھکدے۔ جب تک بنیادی طور دے اتے اساں اپݨی سرائیکی گرامر ٹھیک کائنا کریسوں، اساں اپݨی پہچاݨ مکمل کائنا کروا سڳسوں۔ سرائیکی زبان دے وچ اپݨے ٻالیں کوں وی تساں سرائیکی مکمل، جیڑھے سرائیکی پیور ہے، او سکھاؤ الاوݨ بنیادی طور دے اتے۔ تاں اساں جیڑھا ہے نا، سرائیکی زبان دا ونڄ تے جیڑھا ہے نا، اساں اپݨی پوری پہچاݨ کرویسوں وفاق اچ ونڄ دے اتے کہ اساݙی زبان سرائیکی اے ہے۔ تے جیڑھا ہے نا، ٻولیندا جیڑھا ہے نا، او پکھی ہے، بندہ الیندے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تے ہک میں آخر دے وچ تہاکوں چھوٹا جیہا۔ سلوٹ۔ جیڑھا مقرر کوئی، یعنی کہ سٹیج تے کھڑ تے کوئی جیڑھا نا اپݨا قطعہ یا کہ ݙوہڑا ہک میکوں سݨیسو لازمی۔ ہک چھوٹا جیہا، میں بیمار ہاں، ہݨ لکھے، میں تکلیف ہے میکوں، تے میں ہک چھوٹا جیہا قطعہ لکھے۔ دنیا ݙیہدی ہوسے، بہترین ہے قطعہ۔ ہاں، جو کہیں کوں ربا شباب ݙتی، کہیں دے تن کوں عذاب ݙتی۔ واہ واہ۔ کہیں کوں رولی در در تے بکھا، کہیں کوں زر بے حساب ݙتی۔ واہ واہ، واہ واہ۔ ٹھیک ہے دوستو، اللہ حافظ۔